دبئي ۾ موجود آهيان سڄي سنگت دبئي ۾. سنڌ کان ڪهي آيو آهيان دبئي ۾. توهان سمجهندا هوندو پرديس آ نه. هيڏانهن اچ. هيڏانهن اچ. هي صاحب سنڌي دبئي ۾ موجود آ. همراهه پيو مون کي چئي ته تون سنڌ ۾ رهي ڪري ٿو ڳالهائين. مان چيو يورپ ۾ به ڳالهائيندومانء. هي ته رڳو سنڌ آ. هن وقت دبئي ۾ موجود آهيان. هيڏي ڏس تيزاب سنڌيء جي طاقت. پر ڳالهه ته ٻڌو سڀ جو هتي آهي اوڏي ڪير آ. ايڏا ڄڻا آهيون جو جاٿي ڪاٿي ايڏا ئي آهيون. الله جو شڪر آ. تيزاب سنڌي هڪڙو ماڻهو ناهي هڪڙو ڪردار آ. جيڪڏهن ڪنهن غريب سان ناجائزي ڪندين پوء عدالتون هجن ڪورٽون هجن ته شاهد سومرو جي صورت ۾ تيزاب سنڌي توکي نظر ايندو. جيڪڏهن تون علمي فصاحت بلاغت سان اسان جي مٿان حملو ڪندين ته ذوالفقار هاليپوٽو ذوالفقار قادري ٿي توکي تيزاب سنڌي نظر ايندو. جيڪڏهن موسيقي جي حوالي سان ته اسان جا اهي نجف توکي تيزاب سنڌي نظر ايندو. بابا تيزاب سنڌي هڪڙو ڪردار آ جيڪو ان وقت اسپيڊ ۾ ايندو آ جڏهن ڪا ناجائزي ٿيندي آ. سائين ذوالفقار هاليپوٽو صاحب مون کي هڪڙي ڳالهه ٻڌايو. سائين ڏي اچ سائين ڏي اچ. حيدر قادري ته مسڪين ماڻهو آ ان کي ختم ڪري سگهجي ٿو. تيزاب سنڌي کي ختم ڪندو ڪوئي؟ تيزاب سنڌي هڪڙو تصور آهي، هڪڙو خيال آهي جيڪو ڪڏهن ختم ڪونه ٿيندو. سائين ذوالفقار قادري صاحب مون کي ٻڌايو توهان به قادري مان به اسان ته هڪڙا مسڪين ماڻهو آهيون ڪوئي به اسان کي ختم ڪري ويندو پر تيزاب سنڌي کي ختم ڪندو ڪوئي؟ تيزاب بس چڱن ڀلن کي ساڙي ڇڏيندو آ بابا. سائين شاهد صاحب. سائين نه تيزاب کي ڪوئي ختم ڪري سگهندو نه حيدر قادري کي ڪوئي ختم ڪري سگهندو. هڪ سنڌي آ حيدر قادري سنڌ جو پٽ آ ان کي ڪوئي هٿ به نه لائي سگهندو. صحافت جي حوالي سان جيڪڏهن حملا ڪندين اسان وٽ ممتاز شر به اٿئي. شر ڦهلائيندئي. ممتاز صاحب حق ڳالهاء. سائين توهان کي ڏسي ڪري لڳي ٿو ته تيزاب ڇا پر توهان جو آواز پوري هوائن ۾ فضائن ۾ موجود آ هر سنڌي ٻار ٻار تيزاب ٿي اٿندو ۽ جڏهن سڀ جنگ جوٽيندا ته توهان کي شڪست کائي ويندا. مان چيو ته متان ڪوئي يقين نه ڪري سنگت گواهه آ ان جي ڪري هن وقت هنن کي ماني کائڻ جو به ٽائيم ڏيڻو آ ۽ هي دعوت ڪئي آ سنگت سنگت دعوت ڪئي آ اڃا دعا کپي تنهنجي. تيزاب سنڌي اچي ٿو ته ايڏهين به وري ڌماڪا ٿيندا. هاڻي هڪڙو دفعو مان چوندم ته دبئي ۾ جيڪي به سنڌي موجود آهيو سڀ پنهنجو پاڻ لاء تاڙيون وڄايو.